Voilà, j'ai tenu à rendre hommage à chaque fois, chaque spectacle, c'est toujours un hommage. Bien sûr, Avril et Nukunti, on a connu comme chanteur kabyle. Et bien sûr, l'incontournable Hasnaoui, Assaguien. Voilà, des Khatanouen. Et on a dit les chansons de Nadia Baroud. D'accord? Merci. كنخدم لحدي ولا شويه زوجنا هسه هي هذه الخاطر ياك الفيتور اي زوجنا كا لا هي نسي شنو لحدي امي وسيله هذه الخاطر ما وسيله صغزي العمر صغزي العمري
هني هني في غرفي غرافين القبايل الصح انا كان نجلو على اللي مبروكي وسيله على قبيله كروياض ان شاء الله فوالا ميرسي صحيكم المثنون عيضة رفيق قلبي مازال بركة قاعد نروح توجور لي مونيموننا وكي ديونو قبايلي رحنا للعاصمة شنايا سن الشعبي كنيلا يملايا سن إلا ان مونيمون إلا دي الحياتيس سوا مي قموث ورا مازال نشنو كالشنا نينس. C'est un honneur aussi de chanter pour la première fois aujourd'hui la chanson de عمر الزاهي سالي طراش قلبي يعطيك خبارو في خاطركم. فوالا الزاهي الله ننمر
زفرات زادوا زفرات زادوا زفرات انت اللي عذاب زادوا زفرات وخذوه زادوا زفرات انت اللي جمالك هو اللي خلاقه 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 هذه صغيرة مرة كل من مرات كل من مرات كل من مرات ما هيش مرة كل من مرات وخذوه كل من مرات سالي على حواله وطفي جماره سقسي على حياته راهي تلبيه مسجون بين حضين ما جاب حماره حلي عليه باب القفص التلقيه سالي تراش قلبي يعطيك خبر سالي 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 تما تعذبيه ولا تشفيه تما تعذبيه ولا تشفيه مازال ما عرف غمرة الحب في حياته في حياته حياته مازال ما عرف سهرات الليل سهرات الليل سهرات الليل مازال ما عرف سهرات الليل ونسوه سهرات الليل ما ذاق كاس حنطر مع فلتت نشواته لتت نشواته ما كثر المعاني وجاب القيل وجاب القيل وجاب القيل راس المعاني وجاب القيل ونسوه وجاب القيل قري وعلمي عرضي بزواره وريه كاش يعرف يعوم الدين صرف الموجة شبك مبخاره حتى يحن ربي يعطف عليه سالي تراش قلبي يعطيك خبر سالي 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 تما تعذبيه ولا تشفيه تما تعذبيه ولا تشفيه سالي تراش قلبي يعطيك خبره انتي الملكة وتدري ما بيه خليه يشتكي يحكي لك حواره تما تعذبيه ولا تشفيه سالي تراش قلبي يعطيك خبر سالي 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 تعذبيه ولا تشفيه تما تعذبيه ولا تشفيه شكرا ميرسي انا فيك انسي j'espère تكون عجبتكم يعطيكم الصحة شكرا سنة نروح نرفد مع الامبيونس on y va يلا نفوس يغرافي غير كان نتراجعوا الحب
plus fort. يصير والو غراقي ترقز شنو نكثر الخلا فوقيلا سمادي تنجالم سكنان في غراقي لا تلاوي تمر وين عزيز النار Merci beaucoup. C'est la joie peut-être une chanson connue aussi, c'est Kabjaoui. On va voir le télé de Khataloua. Merci. يا البابور وينكم؟ ونعطيك ليه؟ هيا البابور ونعطيك ليه؟ أطلب هالضاء أدي ولي أطلب هالضاء صديق أدي ولي
الجزائريين كل الناس اللي حاضره معنا ميرسي ميرسي بالخاطر
Là, on va partir vers une chanson du patrimoine qu'on a un peu améliorée, mais adaptée. C'est une chanson de Nassif, c'est une chanson qu'on connaît. Voilà, vous avez ramené Nassif d'Agim. Sinon, avec la région née, peut-être ils vont se rappeler un petit peu la chanson. Ceux qui se rappellent, ils peuvent chanter. C'est pas interdit de chanter ni de danser. Hein. On est là pour ça. D'accord? Et merci le groupe. Hein. Vous êtes magnifiques. Je sais pas, si quand même. Ça aide. Merci. Mais vous gardez, peut-être la prochaine, sûrement. L'ambiance, on est là on est en famille, entre nous, maghrébins, algériens, tout le monde. Voilà, bienvenue à tous. Merci, merci. كنا يوسف أنت ولا نفعل التقييم كنا
كنعدى يلا ربي يبوس النوغ الغرس يلا ربي يلا ربي ويخدم الكرا واش غيضرو غادي يخلص سي كلير. الو يلا ربي كاين ربي نترجمو الترجمه الفوريه. Il y aura la traduction après, ça viendra بعد الفاصل.
termine avec un roh. Merci beaucoup. يعطيكم الصحة في l'ambiance. Merci. نروح أدنو غلا ما يبغى ربي حنيني يا نروح أدنو غلاي تسلي ضروبي يتي هاني أفوت يا نروح
On applaudit très fort, s'il vous plaît, les musiciens. Merci. Merci beaucoup. Merci. À la prochaine, Inch'Allah. Merci. Après, c'est la scène. J'étais tellement concentrée par la danse que je me suis oubliée. Alors je ne sais pas si vous en avez bien profité comme moi. Là c'est bon.